پنهنجي آقا جو ميلاد ۽ عرس ملهايو. دوستو! مون پنهنجي ناقص عقل کان سوچيو ته هن سال مهانگائي آ وڏي، ماڻهو ميلاد ڪونهي ڪندا ته پوء اتان جو ڪا شيء. اٽو اڄ اڃا ڪجهه خوشخبري ملي آ پيٽرول واري پر هاڻ جنهن کي چوندا هئا هاڻي ٿورو آنا سستا ڪر فلاڻو نه نه بس هاڻ مون کي هڪڙي چاچي چيو چي پنهنجي ملڪ جو ڇا ٿيندو انڊيا ته چنڊ تي پهچي ويو آ مون چيو تون آرام ڪر اسان جي کنڊ اٽو پيٽرول سڀ چنڊ تي پهچائي. پر عاشق ڪٿي ٿا مڙن. اڳي ٽي ٽي ٻه ٻه پروگرام منهنجا هليا هن سال چار ٿيا. يعني بلوچستان جو دورو ڪري آئون اڃا گهر به ڪونه ويس ڊائريڪٽ پوء هن رات ڪيٽي بندر هو پوء وري دين جو پروگرام اڄ پنهنجو ان ۾ ٽالي هنگورو خاص ڪري. اتي هئاسين جو مالڪ ڊيوٽي ڏياري. ته مقصد عاشق خدا مراد انهن اوترو ئي ميلاد وڌايو. اڄ هتي به ماشاء الله پر جتي وڃون پيا سي بادشاهه اهي چون پيا ڪل پرسال اسان 15 گل لڳايا. هن سال وري پنج وڌائي 20 ڪياسين پر پوء به ماڻهو گلن کان ٻاهر. ورفعنا لک منهنجا محبوب تون ٻانهن لوڏي مان رب تنهنجي ذڪر جو ضامن ويٺو. اڳي ميلاد ڪونه ٿيندو. تقريبن.